السلام الله عليكم ورحمة الله وبركاته ودما أنتين دقستيال كسود واذا مركلا إي برامج كيني سبح ونكسن برامج كيني سبح ونكسن دقستيال حبنا هاتكو مغل دونتان وحا كاميدا سو كوبيس كسابسن بوغا دادلا دغنكا واه بوغا هادلية طبان قضب أولما هوران واه دادلا دغنكا ونكسن حبنتي برامج كيني تحاناين وغو هيد إي حسوس قردختر إي وليبا كالمها سوغانتا waxa barnaamijkan waxaan ku soo qaadan doonaa soo koobis ku saabsan buuga dadla dhaqanka oo ah buug ka hadlaya 10 qodob oo lama huraan u ah dadla dhaqanka wanaagsan buugaasi oo uu qoray maxamed ismaaciil maxamed siibad waxa uu ku bilaabay qoraaga sameeyay koobistan buuga ku saabsan dadla dhaqanka waxa la soo bandhigay dhawaan buuga la magac baxay dadla dhaqanka oo kamida buugaagta ka hadasho horumarinta aadanaha xiiso badan inta badan iima sameeyaan ayuu ku bilaabay qoraagu waqtigana kuma bixiyo akhriskooda waqti waayo xogaha ku qorani inta badan maaha kuwa ina khuseeya laakiin waxaa loo qoray dadyow inaga dhaqan diin deegaan iyo waliba duruuf gedisan lix maalmood ka hor qof kamida dadka asxaabtayda ayaa iga codsaday in aan soo bixin kooban ka siiyo buug yarahan arinta la yaab kale buugaag waxa ay tahay qofkii warcelin mana xasuusanba jeer oo aan anigu buugii akhristiisa aan dhameeyay buug yarahan lagu magacaabo dadla dhaqanka waa cilmi baaris uu qoray aqoonyahan waaya araga macalin iyo qoraah afkiisu hooyo hodanku ah buugyarahan intaad ku guda jirto akhriskiisa waxa aad la kulmi doontaa aqoon diiniya mid maadiya ereye kugu cusboonaan doona suugaanta qaybaheeda kala gedisan sida gabayga geeraarka maamahayo badan iyo sheekooyin xiiso iyo xamaasad gaara leh dadla dhaqanka wanaagsan waa aqoonta qofku uu leeyahay sida uu ugu wanaagsan ama ugu asluubsan uu ugula dhaqmi lahaa is-afdhaafkana kaga hortegi lahaa colaadna uu ku baajin lahaa fikradihiisana kaga dhaadhicin lahaa oo uu ku baajin lahaa taas oo keenta in qofka uu la dhaqmaaba uu u godlado qoraaga buugyarahani waxa uu ku soo koobay 10 qodob oo lafdhabar u ah dadla dhaqanka wanaagsan waxaanay kala yihiin kow dadla dhaqanka wanaagsan maxaynu uga baahanahay waxa ugu weyn ee qofka dunidan joogaa waa inuu Ilaahay raali geliyo una cibaadeysto cibaadada ka sokowna wax kasta oo qofka xirfadiisu ay tahay waxa aynu ka simannahay jacaylka iyo ka guulgaadhista waxa aynu samayno taas oo keenta in qofku horumar gaadho kuna noolaado farxad iyo nolol degan cilmi baaris uu sameeyay maxadka Kenichi Institute of Technology oo ku saabsan xiriirka ka dhexeeya guusha nololeed iyo midda dhaqaale ee qofka iyo dhaqanka wanaagsan waxa ay xusaysaa in 90% guushaada dhaqaale iyo 85% faraxsanaantaadu ay ku xidhan yihiin dadla dhaqankaagu hadba sida uu yahay sidaasi daraadeed dadla dhaqanka wanaagsan waxa aynu uga baahanahay inaynu ku noolaano nolol xasiloon iyo inaynu gaadhno guulo dhaqaale oo heer sare ah qodobka labaad dadla dhaqanka wanaagsan iyo diinta islaamka diinta islaamka waxa ay inagu dhiirigelisay dhaqanada wanaagsan nabi maxamed naxariis iyo nabadgelyo korkiisa ha ahaatee waxa uu yiri alla ka baq meel kasta oo aad joogto xumaanta wanaag ka dambeysii isaga ayaa tirtiraya
dadka kula dhaqan dhaqan wanaagsan bal u fiirso hadalka suubanaha ma aha talo ee waa amar ay waajib tahay fulintiisu sidaas ayaana buddhigu ah diinteenna suuban ee islaamka qodobka saddexaad abuurta aadanaha u hoggaansan ficilka aadanaha waa la bedeli karaa ilaa xad laakiin abuurta aadanaha lama bedeli karo sidaasi waxa yidhi Abraham Lincoln aadanuhu waxa uu ka siman yahay in uu qof kastaaba bilow ilaa dhammaad xiiseeyo isaga naftiisa iyo waxa uu jecel yahay sidaasi uu ogeed qofku waxa uu aad u daneeyaa ka sheekaynta fikradihiisa iyo waxqabadkiisa iyo sidoo kale guulihiisa haddaba inaad garato abuurta aadanuhu waa waajib ku saaran haddii kale waxa aad la kulmi doontaa wax aanad mahadin qodobka afraad dhoola caddaynta dhoola caddayntu waa dabeecad ama habdhaqan islaamku dhiirigeliyey nebigeennuna naxariisiyo nabadgelyo korkiisa ahaatee waa kii lahaa wanaag kasta oo aad samaysid waa sadaqo waxaana ka mid ah inaad kula kulanto walaalkaa weji furan ogow iridda ugu horreysa ee aad dadka ka furayso ama ka xidhayso waa foolkaaga oo haddii uu yahay mid laga helo soo dhoweyn fiican uu qofku soo geli doono haddiise uu arko adiga oo weji macbuusa leh hubaal wuu kaa noqon doonaa qodobka shanaad dhegaysi fiican haddaad rabto caqli badan aqoon badan xog badan xaqdhowr badan qadarin badan iyo ammaan badan dhegaysiga badi qoraaga buugga dhegaysigu waa xirfad aad yeelan karto aadna muhiim ugu ah sidii aad u hanan lahayd hamigaaga nolosha oo sida aynu aragnay wax badan ay kaaga xidhan yihiin dadla dhaqanka haddaba haddii aynu soo koobno qodobka lixaad waxa uu noqonayaa mahadnaqa iyo aqoonsiga la mutaystay caqiibadii loo galo nimaan kale ilaa weyn oo kuu ixsaan fali intuu edeg adduun joogo oo aan abaaldhaca aqoon sow ikhyaar ma ah ereyadaasi waxa hore u yidhi Sayid Maxamed Cabdulla Xasan mahadcelintu waa mid ay dadku kugu godladaan una muujinaysa inaad tahay qof wanaagii loo galay aan dayicin ee guda qodobka toddobaad qirashada iyo raalligelinta qaladka aadana la arag yaaba qalad la arag waa maahmaah Soomaaliyeed qodobada ugu muhiimsan ee dadla dhaqanka wanaagsan waxaa ka mid a adiga oo si cad oo aan shaki ku jirin u qirta qaladka ama gafka kaa dhaca ee aad ka gasho dadka danta ay suukiin keento ama aad wax idinka dhexeeyaan dheefaha laga dhaxlo qirashada qaladka waxaa ka mid a qadarin geesinimo madax bannaani aaminaad wada jir iyo weliba kibir la'aan qodobka sideedaad ka dheerow cabashada calaacalka iyo inaad ceebtaada ka waranto calaacal waa rag ceebti maahmaah Soomaaliyeed ayaa ahayd waxaa jiray dhaqanno aad u liitay oo Soomaalida dhexdeeda ceeb ku ahaa balse waayadan dambe iska caadi noqday dhaqannada waxaa ka mid ahaan jiray cabashada catowga calaacalka baryada badan iyo qofka oo ceebihiisa dadka uga sheekeeya habdhaqannada liita iyo qofka oo ceebihiisa dadka uga sheekeeya habdhaqannada liita iyo qofka oo ku tilmaaman dadku ma jecla la dhaqankiisa iyo la joogistiisa toona ceebtaada oo kow aad og tahay kun looma sheego waa maahmaah iyaduna Soomaaliya qodobka sagaalaad haddii haddaba aynu soo qaadano isagana ka dheerow cambaaraynta iyo cid wax ku qabsiga sida badan ee aynu ognahay in la ina ogolaado ayaynu u necabnahay inayla cambaareeyo qodobka tobnaad ee haddaba ugu dambeeya ayaa isaguna waxa uu yahay ka dheerow fildarro facaa fildarrana waa kugu nacaa faysalnaanna kuuma quuro maahmaah ayaa ahayd ereyga fildarro qaamuuska afka soomaaligu waxa uu ku qeexayaa dabeecad xumi iyo qallafsanaan fildarradu waa dhaqan xumo iyo weliba dabeecad qallafsan oo ay mudan tahay inaad ka dheeraato si aad u noqoto qof dadka si wanaagsan ula dhaqma soomaaliduna waa ta ku maahmaahda dabeecad xumo dadkaa saartay gunaanadkii ugu horreyn waxaan u mahadnaqaynaa qoraha buuggan yar ama buugyarahan dadla dhaqanka oo qalinkiisa u qaatay sidii uu inoogu soo gudbin lahaa aqoon iyo xogo muhiim u ah nolosheenna waa hagaag isaguna aad buu mahadsan yahay qoraha Cabdixakiin Obsiyo oo isagu inoo soo koobiyey buuggaasi dadla dhaqanka oo uu inooga soo saaray toban qodob oo muhiim u ah dadla dhaqanka wanaagsan
وهجاجة أينو صاغ هذا النحبين تينا وحبين تي تحنين وجهد برامج كنا سبح ونكسن حسوس قرر أختر دكتور هبا عبد الرحمن بوبال أينو هيسا السلام عليكم ورحمة الله وبركاته كسو دواد حسوس قرر دختر إدين قرطو إدين دياريسو دكتور يباق بوبال أي كسو دياريسو مقالة دا هرقيسا هرقيسا قار أهان يا أفريكا عامة أهان هداد أفير ستد واحد أرقيسا دادك أجانب كي دلك أدالن إن إيمان أيان دلك أم هرقيسا إيمان أيان شقوين آني دن يريدون آني كشقينين أي كشقين أيان لعقير دقال في عنا ويكسامين أيان لكن وحن كفكرة وحويان مركزتا سيدي يكو فرصة دهاس يتشان سيغان دلكين أيان لأيو أركين دادك دلك أدشينا أيو أركيوين ويقفا إيدوين وحن دوني سؤالة إنا ندين ويديو هرتا مآمن سنتهن إنا فرصدوه يأرساقدوه أي عركة كسو دقان تيرا ليك تيرا دا دبعها روبكا دولك هلا هدانا إيدو صدا أوفر بضانتي أيا ددير أيا كفائدة أو دد كوردن كما فائدان بحا آمن سنتهن فرصدوه مي إمادان مسي والا صمية سؤال كالو حويان هدان ددالو أم وحبرتو ومسكح ديدونا آد أو سريسو أي شقينيسو تاسو سبب مؤونو قانيسا فرصدها وعن إني آنيقاي إمادان كار أهان حدي فرصد دو إيتي مادانا سيدان ديارو قو أهان كرا سيديبانا وغفا إيدي كرا أوبرا وينفري قبل ورياو مرايكان كدقان أو داد كديريسا أوبرا مجيا عانا لي أي وحي كوليا دهاي إناد فرصد دا الديار أدو أهاتد أو آنا إيمانن وكخير بدن تهي إنا فرصد دو كوتي ما دو كسامرتو أدوغو ديار أو أهين نين ليداه طارق سويدان أو دكتور بوغاك فربدان قري إساقن وحي كوليا هاي فرصدو أدوون كداد كو إمادا وحويان كون كيبا اللبا لكن انت بدن فرصدها يتشان سيغا بن آدم كأبورو أو سمعيا وينت فرصد داد أدوغ أد سميسد أو أد أبورتد حدي فرصده كون كيبا لبداس مد أيكو تمادو وينت ديار أدو نقطد أو دقاهاجي وفرين يهين عندها يقول أي وحار كيان أو سفع عندك فائدة هذا الكلام معنيه دوام محي معنيه دو حويان الدونك وحك بوحدة فرصة بضن يتشانس بضن يأرساق بضن مركاس وإن تفكرتد وعندها قد فرتد وصف عن وحدو ما قشد سيد دو فائدة وهر في عن أدنولش كقاردد وأمدى دانا دو حكو سوكر لسد فرصة داس وحي نقان كران أرساقد كإيمان إيسا شقا إنت بنددكو آني كشقينين أو آني أفرسنين وادوغو أدوغوه الرين إيسيد أو دقال في عانكو سوغلين إيسا وحي نوغن كرتا فرصدو نوعن أما قبر وعن أو دين لي أو تاسو فرصد أي تهي أو هدي كدافان فرصد وعن أي كدافيسو فرصدو وحي نوغن كران علمي عصب أدبرين إيسيد أو إددك إنجير أي برتان أو هدد برتيد أدنو قوني سيد قف كدوان دادكا أو أمدى داد حكو سوكر ديني سيد فرصدو حين قون كارتا بوغ أدكو قري سيد أرن عصب أما وح عصب كهر آنا لغا هادلين أو دادكا هردو تانا مسكحدو داك شاقيسي نيسا فرصدو حين قون كارتا مشكلد أما ديبات دادكا هايساتا وادوغونا حل أدكو فكاري سيد لئي ميني سيد حل كهر آنا لغو فكارين فرصدو حويان هلا أبور وح عصب أد سوكر دينيسد فكر عصب أد لئي منيسد شق عصب كهر آن اجرين وح كستو عصب أمفي عن ونولوش هذا بدليسا يددك كولانو لنولوش هذا بدليسا يأمد هذا وح كسوكر دينيسا ما لندو تشي كبان أخري آدو عجيبا أن دوني ما أنت إنا ندي لوا داقو أو فرصدهن أن كهد لينو ما أنت كسابسا شي كده سوحي كد عدد دلك يوغندا حافظها ليرا وحافظها داسدها وقريورن أي داسده كسميسين وكتالا مقالة دا كمبالا waxay ku dhacday inaan leeyda Fiona Mitisi inantaas waxay ka shaqeyn jirtay xasiida ay iibin jirtay oo xaafadaha danyarta ay ku iibin jirtay waxay bilaabtay shaqada markay da'deed ahayd 6 jir bay ahayd markay shaqada ay bilaabtay markay ugu wacanay shaqada si fiican u shaqeyso maalintooda waxay heli jirtay $100 Mareykan ay heli jirtay abid iyo hooyadeed waa dad beeraley ah oo aad u danyar inantay ruux ma akhri karto wax ma qori karto
يدو كبلابة انت بدن ساعتها درجح جحن انت بدن ويقشن تهي دولد ايا مالين بوحي فورتي ميل دان يرادا لوغو تلقالي ان جمعيسك كو عياران او اوح اي كو بارتان ميشاس ايا والد كيد انتي مقلين ايا انتي ردو حكو داهن اردو حالكا تغو جمعيسك عيار سببتن وحويان قفكو مركو عيارا وحالسيني عونتا بلاشا مالين تالسيني ما دام انوكو انان اوودي كارن عونتا انا نكسينو ان انتي يرد بحالكاس بي تكتي مركي تكتي ايا ننكي ميشي كمسؤول كاها دادكو حباري جري او لوغو ياري جري معلم روبرت ايا ان انتي مركو أركي أيو كان حيدر كده تشحشحن يكبل الآن تيدا يضيفته يباهيدا كموقتا مركزو حكوري بحد دونيس إن عيارتد وحكوت روح دوني إن عياره عيارته وقت جودير قادته سن لبعنتو بلا شو عنو مركزو أنتو قصلي وحكوري عيارته وقت جودير قادته إلى بعنتو أدهلي سيد وحويين لعبده شطرنجقة شطرنجقة تدك أنت بدن أنا كرانين ولعبد شحده وإيج أي صمالد أي عياران إن أنتي يا مركي بيش يجوه رسالة عبد عيارتي أي أيا ننكي وحكي يا بعقل جيدة عجيبك إن أنتي أود بقول هيد قفك إني جرتو طلابض وقاضي إنتان وقاضن أو أي كهر تكتو تصب وجو عنيد إن دتك مش تجورن أي كقول ستو عيارته أي كبدي صا إلى أنت مدتك بعد هير قاعدين ننكي وحبراي يدو إني كقول ستو أي عبد أي كبدي صا ننكي وحبراي أي مركو إن أنتي أركي مسكح ديد أهل أسري صي فهم كذا يددال كذا أي وحكويل وين براتيس دا وحلو قرا او لو اخريو ادغو شطرنج عيارايا وخلد ان دهاتد قف جاهل وحبا اخري كرن هادو جرير كيتبو تجو خو كقنعي ان تير اني جوجو سحسيدن ايبينيسو او وقتي دولن ايو هدول عبدان شطرنجا و خو كوري وحوين طريقه دو قرا كغبيخي كرتان فقرغان يباهيدن اذن هيستا ان انت وي برابتين وحبرتو اردن ددال بدن بي موجساي هادو تن وحي كقيب غشاي مدد لبا سنوات كبعدي عيارتا شطرنج لوغو تلقالي دانيارادة دالك يوغاندا كدعدا تي وحي وصوب حد وانكي اوكو قوليستي صدح سندودك بعدي وحي قشي عيارتا لوغو تلقالي دادك واوين شطرنجي دالك يوغاندا تينا وانكي وصوب حدي هردو تن وحي كقايب قشي كوبك افريكا كوبك افريكان ايضا هشي هردو تن وحي كقايب قشي كوبك الدونكا دومركا لوغو تلقالي لعيارتا شطرنجي كوبك الدونكان ايضا هشي لبدي يكون يلبي يتبانكي يدو دادو دايتين لحيو تبنجر أي واحد لسي مقع وقصر عيارته ولا يراها معلنك شطرنجيكا هادو توحى لقسمي إن أنت فيلم بانولوشي دا لقسمي لو بحيي كوين أوف كاتوا فيلم كاس قبدي متشين وحي هشي تشايسة دا ليراها أوسكار كأي فيلم كاكا هشي إن أنت نولوشي دو إسبت دشي وحافظي داسدها كسامي سناء ويكيقورتو إمك وحي كون نوشي مقالة دا هوليود يدلك مرايكن كاكو تالا جامعات قالي أي ديغتا أو دلك مرايكن كو كبحيو دقالة في عنا وي هيستا أو نولوشي دي نوي إسبت دشي يدي يوقويس كيدي سؤال كاني مكيدين وي دين هيا وحاويان بحي يدي قار أهان فرصة داس وقو تيمي ودلين يرد كلي أي فرصة داس أي وهل واين طلو يدو ديار مو أهيد فرصة داس ومركي أتمي سيدبيو أودي دروفتي أتكيد يدبات دي هيستي إني كبحدا سؤال كا قيب كاميدا وحكا شوابايا معلن كيدا روبرت كاسوحو كوليا إن انتاير مركو كشيكيو أنوغو إن انتاس وإيقيا بسي هدنيد أدادو آد بويرتي لكن وحيلا هيدكو آن يددال أنا ندتك كالكو أركن هبلها إيادا لميدا إكي مادا حافظها دن يرتا أد بأخدش البدنيهن قوان نمالها دادال نمسا ميان سببتن وحويان دروف دي الدقانك فقير كي كإمادين إيقو عن شخصية دود إني مصحمتو إيقيني آمينان إناني وحبا أودي كرن وحبان آني قبان كرن لكن يدو صدا مي أحين أنو حنكو داريان أورانيا إنان تير ديار بيو أهيد فرصة دا أتمي وإيقو هرات سنيد فرصة دو إيمانيسا يألباب أفرمانايو وإيقو كغب حيسو نولوشان أي كوشرتو وحاني أغا جوانيسي قوشا يهرو مركا يإني كبحضو دروف تان أدك يفقرغان يباهيدان هايستا وحاني كوريونيسي نولول كوعان نولوشان لكن رونتي مي غرينين حالكي وحكا بلابتو يسيدو وحو قبطو يسيدو نولوشيد أبدشو وحقوري غرينيسي وحو أها إني داداشو وفعل أي لاتي مادو ودادال يصمر أي لاتي مادو رونتين إلهي مركو قفكا عبد جيسي أدون كيسو كو أركو دادال فربادن يني يدو عن ودون أي نرشي سينو بدلو أدون كو رنبو أسخرا يدروف تا يددك أي أسخرا سيدا وهدف كو دون أي أوكارو وحكا لو حويان مركي فرصدي أي هالشي سفي عن بي أقودكتي وويد داداشي وعقل يدا اي كشاقاي سيساي تاس باقو عاند اينا دلنجردك لأي كسر رايسو اي قول يدو اي قادو يكواني قارن بوق
ليراهو سرت عقلقة مليونيركا بوغا سوحو كهد ليا سيدة دادك العقتلي أي أفكران نينك بوغا قريوحو كليه مالين بان سحارها أبحي مركا ساوحان ديستي تاندو بان ديستي واندح فاريستي هادو تنورو باسود أي دولكي قويي مركو روبكي وقاضي أي اندبدا وصابحي وحن أركي دولكي ودويت تاندادن كتشري أو ذو قيدو روبكي وهلاي لكن أنيقا طبعا تاندادي أن كتشري روبكي إيمو هلين مني قوين نينكا سولتان وحو إيدي بوغي سوحكو قري فرصدو هي أرساقدو وحي لمديين روبكا عركا كسودا سيدا دولكو غفا إيدو روبكاس عركا كسودا إي أي قيدو أي قفكا قمعيهيسا أفرا أرساقدها يقلبيجيس أفرا أرساقدها فرصد عركا كسودا إيسا وكفا إيدا لكن قفكا تاندا مدحيس دول صارا إي إندي سحرا إي فرصدها أفرسان إي أرساقدها عركا كسودا إيسا مهشو كمان فائده وحن تصاليد سوقادي دلين يريدينا انت بدن دلكو دماء من سنة كمان فائدان فرصدها دلكين كشرتين معدها دلكين كشرتا او تاندبي مدحودة اي دل صهران لكن انت بدن تدكي اجانبك اي دلكين اماد اي فرصدها او فرصدا او قمحها او فرا او كفائدة عبد الرحمن بن عوف وحكم دقها صحابة دي النبي لسعدي عليه الصلاة والسلام وحانو كمدي هاي صحابة وقاني سنابوها المدينة المنورة وحو كلية هاي تتشاركو مركي دوني يليني وحي إيبيان وحي سوق تشيريني انتي سلعادة إيبينا يان قيمية دو كور وكعو ولعاق بضان أيو كهيري كران ومركي سيهروتنا إيبيان لكن أنوغو من سوق تشيرين ولعاق يربنكو إيبين تشيري لعاق تيرا فربضان أنوحكو إيبين تشيري بايس أورودين تشير طولتنا لعاق فربضان بينوغان تشيرتي ووحن كفا إيدي تشيري تشانسيقة أما فرصدو إني ددكن كنعسيقة آني ألابتو دي أي هيان وآني إيبينين هذا بس إذا دوقف إيديسا فرصدها عركة كسود دقيسا يأرسا قدم فربدن إلهي الدونك وكفديي مركو أقوه ريسا وإنت قرتد إلهي القرآن كوحوري إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم ومعنى هيدو أي تهي مركو أقوه ريسا دليشا دوينت قرتد عيبتا دوينت قرتد وادهقاج سيد وحكاحم وأدبوح سيد وحكامقا وإنت أقوم فربدن أدبرتد علم عسب أدبرتد هديتي لقدو هديتي فرسمقا عن أدب مهمتي إنت برتد وإنت دحق شدد كأقون تلي إهير نولش قاري وعن إفكراي إدقاقاي إنو لشود وحكسو كردنايا وإنت نقطد قفدد ككدوان وإنت هدوتنا هدف أتسميسيد أدونيسيد إنت قاريد وأدميل أتكو قارتد هدوتنا مركو إلهيكو أركو الددال كاس يو أركو إني كاسو قانتهي إنت ميل أتقاريد هرمر أدن لشهد أتسميسيد وحكو صدريا فرصدها يأرساقدها أيوكو هردقايا السلام عليكم ورحمة الله وبركاته وهجاجات بيوم هالسنة هاي الدكتورة سهيبة عبد الرحمن بوبال يقولي بحبين تاسية ينوع هيسي حسوس قرر اختار مركنا وحلسو قاعدي قبل دي برامج كأن هي هذه يعني دين سوقين شيرني هي استاني دكتور دافين نت ضباط كان وهيستهل كوديجي هالكوديجي ذي هاي ترادا محبوي يقولي به حتى الله نحرسته محمد سليمان تبع تهست عصير يعني برامج كينا وجودن بيسي إنت تانية تن برامج كان مثل ما ده سوي من دونه وحن ذكرت تجي ناس عصير نبت قليو كائن داعد
Thank you.
Dara dama.